ھۆرمەتلىك ئۇيغۇر ۋەتەنداشلىرىم، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 3-ئاينىڭ 9-كۈنى، ھۆرمەتلىك ئۇيغۇر ۋەتەنداشلىرى. ۋەزىيەت ھازىرقى بىرىنچى نومۇردا ئۇكرائىنا، رۇسىيە مەخپىي ئىشلار ئىدارىسى، ياكى ھازىر نېمە دەيدۇ، ئۇلار ئۆزگەرتتىمۇ، كGBنىڭ دوكلاتىغا ئاساسلانغاندا، مۇشۇ ئالدىمىزدىكى 6-ئايدا ئۇرۇش ئاخىرلىشىدۇ دەپتۇ. رۇسىيە چېكىنەمدۇ قانداق؟ ئەمدى تور بەتلىرى بەرداشلىق بېرەلمەيدۇ، ئۇنىڭدىن ئۇزىنىغا دەپ ئاشۇنداق گەپلەرنى ئوتتۇرىغا ئېلىپ چىقتى. ئۇنىڭدىن كېيىن ۋەزىيەتنىڭ ئىككىنچىسى ۋەتەنداش ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىسسارىياتى، يەنى ۋالىيسى بارچېلېت خانىم جۇڭگونى زىيارەت قىلىدىغانلىقىنى، جۈملىدىن شىنجاڭنى، مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىدىغانلىقىنى، ئالدىمىزدىكى 5-ئايدا زىيارەت قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى، ۋەتەنداش. بىراق ھازىر كۆڭلىمىزنى غەش قىلىدىغان بىر ئىش ياكى چوڭ ئىش يوق، تېخى ئۇ تېخى بىر قارار ئېلىنمىدىغۇ. ھېلىقى دوكلات، ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقى توغرىسىدا تەييارلانغان دوكلاتنى ئېغىزغا ئالمىدى. ئۇنى قاچان ئېلان قىلىش، ئېلان قىلماسلىق توغرىسىدا بىر نېمە دېمىدى. لېكىن ئۇ دوكلاتنى ئېغىزغا ئالمىدى. بىراق قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، 5-ئايدا ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىشى بۇ خانىمنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىيسى بارچېلېت خانىمنىڭ ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىشى، بۇ سىز ئۈچۈن، بىز ئۈچۈن دەسلەپكى غەلىبە دەپ ئاتىلىدۇ، ۋەتەندىشىم. بۈگۈن شۇلارنى دەۋر قىلغان، مەسىلەن، ئۇكرائىنانىڭ ۋەزىيىتىنى دەۋر قىلغان ھالدا سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز. ماۋزۇ مۇنداق. قەتئىي قارار. پىرېزىدېنت جو بايدېن رۇسىيەنىڭ ئېنېرگىيەسىنى ئىمپورت قىلىشنى چەكلىدى. ياۋروپا ئىتتىپاقى ئەنگلىيە ئەگىشىپلا شۇنداق چەكلىدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 8-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. غەرب دۇنياسى رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغان كۈندىن باشلاپ كەڭ دائىرىلىك، زور كۆلەمدە ئېمبارگو قىلىشقا باشلىدى. رۇسىيەنى ئېمبارگو قىلىشقا باشلىدى. 3-ئاينىڭ 8-كۈنى پىرېزىدېنت جو بايدېن رۇسىيەنىڭ خام نېفىت، تەبىئىي گاز ۋە كۆمۈر كوكسلىرىنى ئىمپورت قىلىشنى ئومۇميۈزلۈك ۋە رەسمىي چەكلىدى. بۇ ھەرىكەت ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي ئامېرىكا ۋە غەرب دۆلەتلىرى ئەمەلدارلىرىغا رۇسىيە خام نېفىتىنى ئىمپورت قىلماسلىقنى تەلەپ قىلغاندىن كېيىن قوللانغان بىر قېتىملىق ھەرىكەتتۇر. ئوخشاشلا بىر ۋاقىتتا ئەنگلىيە ھۆكۈمىتى 2022-يىلنىڭ ئاخىرىدىن بۇرۇن رۇسىيە خام نېفىت ۋە خام نېفىت مەھسۇلاتلىرىنى، رۇسىيەدىن كېلىدىغان خام نېفىت ۋە خام نېفىت مەھسۇلاتلىرىنى شاللىۋېتىشنى ئېلان قىلدى. بۇنىڭدىن بۇرۇن ئامېرىكا قاتارلىق دۆلەتلەر رۇسىيەدىن ئېنېرگىيە ئىمپورت قىلىشنى ئېمبارگو قىلىشتىكى بىر كەمچىلىك دەپ قاراپ كەلگەن ئىدى. ئېنېرگىيە ئېكسپورت قىلىش بىلەن ناھايىتى زور مىقداردا نەق پۇل رۇسىيەگە ئېقىپ كىرەتتى. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئاۋۋال كۈتكىنىمىزدەك، پىرېزىدېنت جو بايدېن 8-كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا چەكلەش بۇيرۇقىنى ئېلان قىلدى. بۈگۈن مەن شۇنداق ئېلان قىلىمەن. ئامېرىكا دەل ھازىر رۇسىيەنىڭ ئىقتىسادىي جان تومۇرىنى نىشانغا ئالدى. بىز رۇسىيەدىن كىرىدىغان بارلىق خام نېفىت ۋە تەبىئىي گازنى ئىمپورت قىلىشنى چەكلەيمىز. بۇ ئارقىلىق ئامېرىكا خەلقى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ھەربىي ماشىنىسىغا زەربە بېرىدۇ. ياۋروپا ئىتتىپاقىمۇ شۇنىڭغا ئوخشاشلا تەدبىر قوللاندى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ رۇسىيەدىن تەبىئىي گاز ئىمپورت قىلىشتا تايىنىپ قېلىشىنى چەكلەيدىغان بولدى. يىلنىڭ ئاخىرىغىچە ئۈچتە ئىككى قىسىم ئىمپورت مىقدارىنى چەكلەيدىغان بولدى. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى، بۇنىڭدىن 2 ھەپتە بۇرۇن پىرېزىدېنت جو بايدېن رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ توقۇنۇش باشلانغاندا، رۇسىيەگە نېفىت ئېمبارگو سىياسىتى يۈرگۈزۈشنى ماقۇل كۆرمىگەنلىكىنىڭ سەۋەبى ئامېرىكا خەلقىنىڭ ماي قاچىلاش پونكىتلىرى ئالدىدا ئازابلىنىشىنى كۆرۈشنى خالىمىغانلىقىدۇر، دەپ كۆرسەتتى ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى. رۇسىيە ئۇكرائىنا توقۇنۇشى ۋە بازارنىڭ ئالدىن مەلۇماتى ۋە رۇسىيە ئېنېرگىيەسىگە قارىتىلغان ئېمبارگو نېفىت، گاز باھاسىنىڭ بىر نەچچە ھەپتىدىن بېرى ئۆرلەپ كېتىشىنى كەلتۈرۈپ چىقاردى. مۇشۇ ئالدىمىزدىكى ھەپتىلەردىن بۇرۇن ئۆرلەپ كېتىشىنى كەلتۈرۈپ چىقاردى. ئامېرىكا رۇسىيە نېفىتىنى ئىمپورت قىلىشنى چەكلەشتىن بۇرۇن، ئامېرىكىنىڭ ئېكسان شىركىتى ۋە ئەنگلىيە نېفىت شىركىتى رۇسىيە بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى ئۈزۈپ تاشلاپ، نېفىت ئىمپورت قىلىشنى چەكلىگەن ئىدى.